بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم أحبتي تلاميذ. اليوم إن شاء الله راح ندخلنا منذ مدة في المشروع في المقطع الثاني في البروجي 2. إذا شفنا درس افتتاحي اليوم إن شاء الله كما نشوف في العنوان، يعني القواعد nous étudions les verbes de parole، يعني الأفعال تاع الأقوال، الأفعال اللي نعبروا بها على الأقوال. إذا نقراو لو تكست لو راسيزم يعني العنصرية. Dès que je faisais de petits boulots pour avoir un peu d'argent en plus. Dès que je pouvais يعني كل ما كنت نستطيع كنت نخدم أشغال صغيرة de petits boulots أشغال صغيرة pour avoir un peu d'argent لكي يعني أتحصل على القليل من النقود en plus يعني دراهم زيادة. Une fois, j'ai travaillé sur un marché de tabac. يعني مرة من المرات عملت في سوق التبغ. J'attendais dans une allée l'arrivée du camion qu'on devait décharger quand un petit garçon me toucha la jambe et me dit « Excusez-moi, je voudrais passer ». إذا هنا راه يوصف يعني في يوم من يومياته في هذا العمل. يقول بينما كنت أنتظر في الموقف يعني في أحد الممرات وصول الشاحنة اللي لازم يعني تفرغ لهم البضاعة. مر عليه ان بيتي غارسون مو توشا لا جامب يعني لبسه في الساق نتاعه في رجليه اي مو دي يعني شغل قاسو قال له اكسكوزي موا جو فودري باسي يعني اسمح لي من فضلك نحب اريد ان امر. جو مو بوسي ان بو اذا قال يعني تحركت قليلا يعني وخرت شويه من ذاك المكان. لو بير جيفلا سون فيس اي لوي كريا ne demande plus jamais pardon à un nègre. إذا هو دار على الطفل ولز يعني شوية، ثم لاحظ أن الأب صفع ابنه الصغير هذاك اللي قال له جو ميكسكوز اللي طلب منه السماح، وقال له نو دوموند بلو جامي باردون ان نيغر لا تطلب أبدا العفو من يعني أسود ان نيغر. Il ordonna à son fils de me frapper وأمر ولده لكي يضربني. Alors celui-ci me donna un coup de pied dans le tibia. إذا ضربه في الرجل تاعه في الكاحل نتاعه. Il se remit en marche et se retourna avec un regard triste. ثم استمر في المشي تاعه و il se retourna يعني استدار بنظرة حزينة avec un regard triste comme s'il s'en voulait كما أنه كان يلوم نفسه يعني هذاك الطفل ما حبش نفسه كي ضرب هذاك الإنسان. إذا مقتطف من هذا ليون دو ليون والتير إذا بالإنجليزية. إذا الكتاب هذا من هذا النص استخرج من هذا السورس. إذا لي كيسيون قال لك كالي لو سوجي أبوردي دون سو ديالوج. إذا ما هو الموضوع اللي عولج ولا في هذا الحوار. إذا لو سوجي أبوردي إي لو راسيزم يعني يتكلم على العنصرية لو راسيزم. غوليف لي فيرب أون غرا دون لو تكست. إذا هنايا لي فيرب يقصدوا على الأفعال تاع الأقوال. مثلا كاين دي كريا أوردونا مثلا لما يتكلم هنا على سبيل المثال نحوسو في الأول إكس بون هنايا مثلا il me dit قال لي ماذا قال لي. إذا كي نشوفوا هنا il me dit نشوفوا جملة تاع الكلام تاع القول اللي هذا سميناها بالأفعال تاع القول يعني لي فيرب دو بارول. il me dit راه يقول واش قال لي. إذا هذا الفعل يقدم لنا الجملة اللي قالها المتحدث. Excusez-moi, je voudrais passer. Je me poussais un peu, le père gifla son fils et lui cria. عيط يعني صرخ قائلا هذا ne demande plus jamais pardon à un nègre. إذا كريا هنا تاني هو فعل يقول في هذا الفعل يعني هذا الفعل ينترودوي عرض لنا واش قال المتحدث. إذا قول الفعل يتحدث عن القول. ثم في الأخير عندنا مثلا il ordonna à son fils de me frapper. عيط على ولده وأمره باش يضربه.
إذا à quoi servent-ils واش هو الدور ولا الفائدة نتاع هاد الأفعال. إذا ces verbes introduisent les paroles، يعني هاد الأفعال هي اللي تعرض الكلام les paroles الأقوال يعني. إذا je retiens, qu'est-ce que je dois retenir? Les verbes de parole sont utilisés dans les discours directs et indirects، يعني هاد الأفعال نستعملوهم وين؟ في الحديث المباشر أو الغير المباشر. Dans le discours direct, les paroles sont rapportées telles qu'elles ont été prononcées، يعني في الحوار المباشر مثلا les discours directs الأقوال هنايا الأقوال الأفعال تاعها تكتب كما جاءت في كما نطق بها المتحدث. On le constate par la présence des marques de dialogue، يعني نعرفوها بالعلامات نتاع الحوار اللي هي مثلا هاد لي تيغي ولا لي دو بوين ولا لي غيومي. إذا هادو كامل علامات الحوار. Les verbes de parole permettent à l'auteur de donner des informations sur، يعني هاد الأفعال تسمح تعطي للأوتور الكاتب القارئ الكاتب إذن تعطيه هاد المعلومات مثلا لو تيب دو فراز مثلا demander questionner طلبة يسألوا أيضا s'exclamer يعني يتعجب ordonner يأمروا. l'intensité de la voix يعني الشدة نتاع الصوت نتاعه مثلا s'écrier يصرخوا hurler أيضا chuchoter يهمزوا أو murmurer أيضا يتمتموا. l'intention du locuteur يعني اهتمام المتلقي الكلام مثلا admettre يعني يتقبل acquiescer approuver أيضا protester يحتج prétendre يعني يكون عنده هو تاني رأي affirmer يؤكد. l'émotion هي الأحاسيس مثلا جيمير يتألم crier يصرخ implorer مثلا يتودد implorer كما نقولوا احنا يدعو se lamenter مثلا يلوم أو يوبخ. إذا le verbe de parole peut être placé à 3 endroits différents، يعني يقدر ينحط هذا الفعل تاع لي فيرب هذا تاع الأقوال نقدر نحطوهم في ثلاث أماكن. يعني أولا مثلا avant les paroles يسبق مثلا القول مثلا elle s'exclame يعني هي تتعجب بقولها هذه الجملة oh je suis contre le racisme أنا ضد العنصرية. مثلا هي لما تقول هذه الجملة oh je suis contre le racisme هو يقولها لك بأنها كانت تتعجب في نفس الوقت هي تقول في هذه الجملة donc elle s'exclame يعني هي تتعجب وتقول هذه الجملة. au milieu avec inversion du sujet مثلا يقدر يكون في وسط الجملة مع قلب le sujet c'est-à-dire هنايا le verbe يجي قبل le sujet كما هنا oh s'exclame-t-elle je suis contre le racisme إذا هنا في الوسط مثلا ou bien après يعني après avec inversion du sujet oh je suis contre le racisme s'exclame-t-elle نفس الشيء. إذا il est important de ne pas utiliser seulement le verbe dire et de varier les verbes مثلا يعني ما كاش فقط الفعل هذا dire مي كاين أفعال أخرى مثل ما رأينا في النص. هذا فيما يخص الصفحة رقم أظن 72. ننتقل إلى الصفحة الموالية. إذا نلتقي للصفحة الموالية صفحة نظن 73. éclairage يعني توضيح le discours indirect ne porte pas les marques du dialogue يعني الحديث الغير المباشر ما نشوفوش فيه هذوك العلامات نتاع الحوار مثلا هذوك لي تيغي لي دو بوين لي غيومي. اذا لما ما تشوفوش هاد العلامات معناتها هنا سي ان ديسكور انديريكت. مثلا اكزامبل اذا نقراو قبل les paroles sont rapportées par une proposition subordonnée dépendante du verbe de parole qui se trouve dans la proposition principale. مثلا le père répond que إذا هنا كما تشوفوا c'est une subordination c'est une proposition هنايا كما نشوفوا que هنايا تعبر لنا على la subordonnée dépendante du verbe. répond que qu'est-ce qu'il répond بماذا يجيب بأن que le racisme doit être combattu بأن العنصرية لازم تحارب يعني لازم تنبذ. إذن هذا فيما يخص يعني توضيح فقط. شوفوا هنا je m'entraîne dans chaque phrase proposée le verbe dire renvoie à l'un des verbes suivants.
إذا عطاونا خيارات: مناسي يهددوا، reconnaître يعني يعترفوا، crier يصرخوا، protester يحتجوا، admettre كما نقولوا حنا يتيقن ولا يعترف. إذا par exemple عندنا non ce n'est pas moi dit l'accusé. هنا il proteste راه يحتج. هنا الموقوف ولا المتهم راه يقول له لا لست أنا. l'accusé هو المتهم. دونك هنا دي هنا المعنى نتاع دي سي protester يعني يحتجوا. ma mère nous dit mais acceptez que les autres ne pensent pas comme vous. ان الام تاعنا راهي تنهر فينا، راهي تنهي فينا وتقول لنا لازم تتقبلوا ان الاخرين لا يفكرون مثلكم. اذا هنا لو فيرب دي معناتها كشغل راهي تصرخ وهي تقول لنا هذا الكلام، يعني تعاتبنا. le professeur dit il se pourrait que je me sois trompé. يعترف ولا يتيقن هنا الأستاذ يتيقن قائلا. إذا il dit يتيقن يعني دي قائلا ماذا؟ il se pourrait que je me sois trompé يعني من الممكن أن أكون قد أخطأت. إذا هنا admet معناتها يعترف. إذا le verbe dire هنا دي معناها il admet يعترف. alors déguerpissez immédiatement ou j'appelle la police يعني انتشروا ولا هربوا ولا روحوا. déguerpir يعني تطرد فيهم مباشرة أو اتصل بالشرطة ou j'appelle la police. إذا هنايا déguerpissez dit la jeune femme تقول هنا كي راهي تقول لهم شوفوا هنايا او جابيل والا اتصل بالشرطه، معناتها هنا راهي تهدد فيهم يا تروحوا يا نعيط للشرطه. اذا هنا المناس المعنى تاع دي هنا معناتها مناس. واخيرا وي vous avez raison dit le policier reconnaît. oui vous avez raison dit يقول الشرطي. اذا reconnaît او يعترف الشرطي باللي عندك الحق. التمرين الثاني pour chacune des phrases suivantes je choisis le verbe de parole qui convient يعني اختار. عطوني هنا خيارات، انا راح نختار مثلا على حسب المعنى نتاع الفعل. le ministre هنايا ني يعني ينفي، souhaite يتمنى، annonce يعني يعلن. La journée mondiale du vivre ensemble sera célébrée le 16 mai de chaque année. إذا هنا il annonce راه يعلن باللي اليوم العالمي لكي نعيش بسلام مع بعض سوف يكون يعني يحتفل به دائما في 16 ماي من كل سنة. دونك هنا annonce. Le commissaire de police ordonne يأمر ordonne quoi que l'on retrouve immédiatement la personne qui a proféré des paroles racistes. يعني هنا محافظ الشرطة يأمر كي يجدوا بسرعة الشخص الذي تفوه بالأقوال العنصرية. Le professeur promet conseil marmonne. إذا هنايا conseil ينصح ماذا؟ ينصح à ses élèves de s'accepter malgré leurs différences. يعني هنا راه ينصح فيهم لكي يتقبلوا أنفسهم رغم الاختلافات نتاعهم. Le jeune homme plein de remords reconnaît, grogne, hurle devant le tribunal qu'il a eu tort d'insulter un touriste africain. إذا هنايا الشاب راه يعترف أمام المحكمة باللي يعني il a eu tort يعني باللي أساء لما سب توريست أفريقيا يعني سائح إفريقي. إذا هنا reconnaît يعترف. نادية murmure crie à vous dans l'oreille في أذن. كي نشوفوا في أذن معناتها راهي تخلي فيها معناتها راهي murmurer يعني تهمسوا في أذنها. دونك murmure معناتها تهمسوا. Je n'aime pas les personnes racistes. لا أحب الأشخاص العنصريين. إذا السؤال الثالث je construis des phrases personnelles en utilisant les verbes de parole suivants. إذا كاين le verbe déclarer. alors نقدروا نقولوا مثلا la maîtresse déclare que كذا وكذا وكذا معناتها راهي ديكلاري راهي تقول مثلا الجمل التالية. demander يطلب، murmurer يهمسوا، proposer يقترح، promettre يعني يعيد. هذا إذا الجمل نحدثه في ورقة أخرى سوف أرفقها بعد قليل. ثم mon avis en quelques lignes يعني رأيي في بعض الأسطر. après la lecture du texte le racisme expliqué à ma fille. chacun de tes camarades donne son avis concernant ce sentiment négatif. يعني كل واحد من أصدقائك راح يقول في الرأي نتاعه
حول هذا الإحساس السلبي sentiment négatif. Tu prends part à ce dialogue pour convaincre tes amis de l'importance de s'accepter de respecter les autres. إذن أنت أيضا بدورك راح تشارك في هذا الحوار وتقول يعني رأيك لكي تقنع به أصدقائك حول أهمية أن نتقبل بعضنا البعض ونحترم الآخرين. إذن هذا كله موجود في ورقة سوف أرفقها بعد قليل. إذن كمساعدة هذه الأفكار هذه الجمل طلبوهم منكم لكي تتدربوا عليهم. تحتاجوها في التعبير في المواضيع فيما يخص الوضعية تاع المقطع الثاني حول العلاقات الإنسانية حول العنصرية حول إذن هذه جمل. إذن نطوقكم هذا التمرين لكي تتدربوا يعني ماشي شرط لازم تعملوا جمل بسيطة على حسب المعلومات على حسب الأفكار نتاعكم. مثلا عطيتكم هنايا اقتراحات. Je construis des phrases en utilisant les verbes de parole. Le verbe الأول c'était الله أعلم déclarer. Alors nous nous occupons de la catégorie des jeunes à déclarer le maire. مثلا هنا قال بلي لازم نهتموا بفئة الشباب. صرح ديكلاري معناتها صرح رئيس البلدية. إذا شوفوا هنايا جملة هنا سي ان ديالوج باسكو رانا نشوفوا ان تيغي دونك سي ان ديالوج. وهنا لو فيرب دو بارول كما نعرفوا لي فيرب هنا انترودوي يكونوا كيما جاو في يقراهما هما ما يتغيروش في الجملة. الجملة الثانية كانت حول لو فيرب دوموندي. L'enseignant a demandé aux élèves يعني المعلم الأستاذ طلب من التلاميذ ne faites pas de bruit dans la classe ما تديروش الفوضى في القسم. بعد c'était le verbe murmurer يعني يهمسوا. Ne réveille pas ton grand-père لا توقظ جدك. murmura la mère à l'oreille de sa fille يعني همست الأم في أذن ابنتها. كما تشوفوا هنايا يقدموا لك الفعل قادرة الفعل هنا يتقدم. مثلا نقولوا la mère murmure à l'oreille de sa fille بعد نقطتين وتكتبوا الجملة ne réveille pas ton grand-père. هنا c'est un discours direct. ولا تقدروا تسترجعوها discours indirect. مثلا تقولوا la mère murmure à l'oreille de sa fille de ne pas réveiller son grand-père. بعد هنايا nous visiterons le musée سوف نزور المتحف. ce week-end a proposé le père à ses enfants اقترح الأب على أولاده أو bien هذا discours direct مباشر. دائما لما تشوفوا هاد لي تيغي ولا عرفوا بلي هنا سي ان ديسكور ديريكت يعني حديث مباشر. نقدروا نرجعوه حديث غير مباشر ديسكور ديريكت. نقولوا مثلا لو بير ا بروبوزي ا سيز انفون دو فيزيتي لو موزي سو ويكاند. لو مير ou bien le maître a promis aux élèves c'est le verbe promettre a promis aux élèves je récompenserai ceux qui ont réussi l'examen يعني أبرومي يعني وعد التلاميذ أنه سوف يكافئ تلاميذ أيضا الذين سينجحون في الامتحان. ثم عندنا هنا الفقرة mon avis en quelques lignes. J'ai dit à mes amis que le racisme est un comportement. إذا هنا رأيك أنت كيفاش راح تقنع أصدقائك على أهمية يعني أهمية أن نتقبل بعضنا البعض وأيضا مساوئ العنصرية. J'ai dit à mes amis que le racisme est un comportement inhumain. إذا قلت لأصدقائي إذا استعملت هنا le verbe de parole. ماذا قلت لهم؟ قلت لهم أن العنصرية هو تصرف غير إنساني. inhumain إنساني. inhumain العكس تاعها يعني غير إنساني. إذا j'ai dit à mes amis que le racisme est un comportement inhumain. هذوما كامل تحققهم في الوضعية. Parce que personne n'a le droit de mépriser ou d'insulter les autres en raison de la couleur de leur peau ou de leur origine. يعني لأنه لا يجب ليس من حق أي شخص que personne n'a le droit ما عندهش الحق de mépriser يعني يسيء يحتقر ودانسولتي يعني يسب الآخرين les autres en raison يعني بسبب لون بشرتهم la couleur de leur peau ou de leurs origines ou bien الأصول نتاعهم يعني نحتقرهم بسبب لون البشرة تاعهم ولا بسبب الأصول تاعهم. réduire leur valeur ونقلل من قيمتهم parce que tous les gens sont égaux لأن كل الأشخاص متساويين.
et qu'ils ont tous les mêmes droits ولديهم كلهم نفس الحقوق. Nous devons également accepter et respecter l'autre ويجب علينا أيضا أن نحترم ونتقبل الآخرين. إذا هذا محاولة بسيطة لعلها تفيدكم إن شاء الله في مواضيع الوضعيات الإدماجية. إذا وبهذا ننتهي من هذه الصفحتين، نلتقي إن شاء الله في الدروس المقبلة بإذن الله. والسلام عليكم ورحمة الله وبركاته.